Bonsoir mes amis, bonsoir mes élèves, comment allez-vous? Avec vous, M. Mohamed El-Gouari, professeur de langue française pour le cycle secondaire. Vous êtes les bienvenus et j'espère que vous êtes en bonne santé. حبايبي طلبة طلبات الثانوية العامة أخباركم إيه؟ معاكم مستر محمد الجواري أستاذ اللغة الفرنسية. إن شاء الله هقدم لكم مراجعة لأهم السيتياسيون وأهم المواقف اللي إحنا مرت بينا أو مرت علينا في أولى وتانية ثانوي، اللي المفروض إن إحنا هنستفيد منها في منهجنا، وده جزء من مرحلة المراجعة اللي أنا عاملها لكم على أساسيات أولى وتانية ثانوي إن شاء الله، قبل ما نبتدي من المحاضرة اللي جاية منهجنا تالتة ثانوي. السيتياسيون بتاعتنا المواقف من الأسئلة اللذيذة، الأسئلة السهلة، الأسئلة المضمونة، بس فيها بعض التريكات ناخد بالنا منها. هنتعلم ازاي نعدي من سؤال السيتياسيون وإن شاء الله نجيب النوت فينال في سؤال المواقف. طبعا السيتياسيون مهم جدا تعرف بداية الموقف ونهاية الموقف ايه. تو ديموند مثلا معناها انت تسأل، تو اكسبريم انت تعبر، تو اكسبت بتقبل، تو ريفيوز بترفض، تو كونسي بتنصح، تو راكونت بتحكي، تو تو ي بور او تو ي كونتر انت مع او انت ضد. سافا. تو سويت انت بتتمنى، تو اكسبريم انت بتعبر. كل الحاجات دي فيربات ممكن تجينا في الاكزامان. كمان نهاية الجملة هل هي تو دي انت تقول ولا ايل دي هو يقول. سافا. ممكن الجملة بتبتدي تون امي تو ديموند صديق بيسألك، تو دي انت هتقول له، ايل دي هو يسأل يقول ايه. طيب احنا ازاي ميسيو نعرف انا هسأل ولا انا هجاوب، هو يسأل ولا هو هيجاوب، بناء على تركيزي في السيتياسيون. يلا نشوف كده اكزامبل من المواقف المهمة جدا وازاي نحلها مع بعض. طبعا من اول السنة دي هيجي لنا الاختيارات 4 اختيارات، فنركز اكتر وان شاء الله باذن الله مع مراجعه الفوكابولير وتركيزي في الكلمات هيكون مستواي اكتر افضل بكتير في السيتياسيون. اول سيتياسيون بيقول معايا ايه؟ تو ديموند انا ان كوبان دو تكريك سون ابارتمون، انت تسال زميل لك ان يصف شقته او منزله. ايه دي هو هيقول انه جمله في دي بيوصف فيها الابارتمون بتاعته. هنشوف مع بعض. اول حاجه ton appartement il est comment ولا il y a 16 pièces et un grand balcon، اللي هي تكون الإجابة دي لأن هو بيوصف الشقة بتاعته. tu racontes une action au passé، بتحكي عن حدث في الماضي. في مراجعتنا في الجرامير عرفنا ان الباسيري صون الماضي القريب هو فيرب فيان دو أو فينير دو مع الانفينيتيف، هتكون هي الإجابة التالتة je viens de faire le lit، يعني أنا رتبت سريري. Tu demandes à un ami son opinion sur un vêtement، انت بتسأل صاحبك رأيه في الملابس. il دي هو هيقول رأيه très joli طبعا. ton ami te demande ce que tu portes pour faire de la natation، ايه الحاجة اللي صاحبك يرتديها؟ هيقول لي في لبس او في ممارسة السباحة un maillot de bain. tu demandes à ton ami ce qu'il va faire à la fête، بتسأل صاحبك ماذا يفعل في الحفلة. tu دي انت هتقول له اكيد هتسأله qu'est-ce que tu vas faire à la fête، لأن هنا أنت بتسأل صاحبك. سافا. بالنسبة لي الكيستيون اللي بعد كده الموقف رقم 6. في نيميرو 6 بقول تو ديموند أو تون أمي تو ديموند، صديق بيسألك تون أمي تو ديموند. سافا. تون سوية، تون سوية يعني بيسألك عن أمنيتك، أكيد هتقول له جو سويت اللي هي الجملة اللي بدأها بجو سويت. فير أن ديفيلي دو مود، أتمنى أعمل عرض أزياء. Tu demandes à un ami où tu vas pour faire du shopping، هيعمل الشوبينج أو الشراء فين؟ au سوبر مارشي. Ton ami te demande pourquoi tu vas au magasin de vêtements، ليه رايح محل ملابس؟ أكيد هنشتري حاجة مرتبطة بفيتمون زي إن شميز. Ton ami te demande، صديق هنا بيسألك tes activités quotidiennes، أنشطتك اليومية. tu دي أنت هتقول له je range ma chambre. Ton ami te demande ta couleur préférée، صاحبك بيسألك عن لونك المفضل. il دي هو هيقول ايه في السؤال quelle couleur préfères-tu. tu féliciter ton ami pour son anniversaire، انت بتهني صاحبك في عيد ميلاده. tu دي هتقول له لو بصينا كويس في الاختيارات هنلاقي joyeux anniversaire happy birthday. مع بعض مكملين في السيتياسيون نمرو 13 رقم 13 بقول تون امي تو ديموند، صديق بيسألك تون سويت دي متكررة. تو دي هتقول له جي سويت فير ان ديفيلي دو مود. مع سيتياسيون نمرو 14 رقم 14 بقول في سيتياسيون تون امي تو ديموند، صديق بيسألك بوركوا تو فا à la piscine. بوركوا تو فا à la piscine، أكيد حاجة مرتبطة بالسباحة، هقول جيم ناجي à la piscine لأن بحب العوم. تو ديموند à ton ami la date de naissance، نكتب كلنا على date de naissance، بتسأل صاحبك تاريخ ميلاده. تو دي أكيد أداة الاستفهام متى
quand tu es né متى ولد. ton ami te demande ta saison préférée صديقك بيسألك عن السيزون اللي بتحبه. il dit هو يقول ايه في السؤال quelle saison tu aimes. tu invites ton ami français à visiter l'Égypte. بتعزم صاحبك يزور مصر. أنهي اختار في الثلاثة؟ En Égypte il y a beaucoup de monuments à visiter. في مصر في آثار كتير للزيارة. ما زلنا مكملين في سؤال السيتياسيون رقم 18. تو ديموند عن امي سون ادريس. بتسأل صاحبك عن عنوانه. il دي هيقول لي اكيد الوصف للعنوان. تو كونسي ده اللي قلت لكم عليه من شويه معناه انت تنصح اتون فرير اخوك بور ترافيرسي لا رو. هو بيعدي الطريق. تو دي هتقول له ترافيرس او باساج بيتون. اعبر من ممر المشاة. ton ami te demande quel temps il fait en hiver. ما حالة الطقس في الشتاء. تو دي صاحبك سألك الطقس عامل ايه في الشتاء هتقول له il fait froid. تو ديموند عن كامارات سا ناسيوناليتي. بتسأل زميلك عن جنسيته. تو دي quelle est ta nationalité. un ami t'invite à dîner. صديق بيعزمك على العشاء. pour t'excuser لكي تعتذر هتقول pardon j'ai du travail. tu indiques à un piéton le chemin de la banque. انت بتحدد لأحد المرة طريق البنك هتقول له va tout droit. يعني ايه va tout droit؟ يعني امشي على طول اللي هي الإجابة الأولى. ما زلنا مع بعض مكملين في الموقف رقم 24 24. tu n'acceptes pas l'invitation. يا ترى لو بترفض الدعوة هتقول ايه؟ désolé يعني آسف. ton ami te demande le travail de médecin. صديقك بيسألك عن عمل الطبيب. تو دي هتقول له il soigne le malade يعني يعالج المرضى. tu racontes une action au passé. بتحكي عن حاجة تمت في الماضي. هنستخدم الباسي ريسون اللي هو verbe venir ومعاه دو مع المصدر. يعني أنا كنت بعمل شيء معين. je viens de faire le lit. tu demandes à ton ami le meuble de sa chambre. بتسأل صاحبك عن الأثاث اللي في الغرفة. تو دي هتقول له qu'est-ce qu'il y a dans ta maison. ماذا يوجد في منزلك. ولا quel objet ما هي الأشياء أو الأغراض il y a dans ta chambre. tu demandes à un copain son opinion sur ta montre. بتسأل زميلك رأيه في الساعة. تو دي هتقول له ايه في السؤال comment tu trouves ma montre. يعني كيف تجد الساعة بتاعتي. مكملين مع بعض في جزء جديد من السيتياسيون. النهارده الكور بتاعتنا كلها بتتكلم عن المواقف السيتياسيون وبنستعرض مع بعض مواقف مهمة جدا من الأعوام اللي عدت. أنا ميتو دومون صديقك بيسألك pourquoi tu préfères les vêtements de marque. ليه بتحب لبس الماركات. تو دي هتقول له ils sont super. tu demandes à ton frère de se lever tôt. بتطلب من أخوك إنه يستيقظ بدري. هتقول له إيه؟ واضحة جدا lève-toi tôt. tu donnes à ton opinion sur un vêtement. بتقدم رأيك في لبس صديقك. هتقول له c'est original يعني هو رائع. tu demandes à ton ami quelle langue il parle. بتسأل صاحبك اللغة اللي بيتكلمها. il دي هيقول je parle français. tu demandes à un touriste sa langue. بتسأل أحد السياح عن لغته. تو دي هتقول له إيه في السؤال quelle langue vous parlez. tu exprimes ton souhait. بتعبر عن أمنيتك. هتقول je veux organiser une fête. عايز أنظم حفلة. رقم 35 un vendeur te demande la matière d'un vêtement. باع بيسألك عن خامة اللبس اللي بتفضله. تو دي هتقول له الإجابة je cherche une chemise en jean. ببحث عن قميص من الجينز. السيتياسيون نمرو 20 ولا 36 36. بقول tu demandes un copain la couleur de son pull. بتسأل زميلك لون البلوفر. تو دي هتقول له ايه في السؤال ton pull c'est quelle couleur. ton ami te demande ta saison préférée. صاحبك بيسألك عن السيزون اللي بتحبه. il دي يعني هو هيقول ايه في السؤال quelle saison tu aimes. tu demandes à un ami sa passion. بتسأل صاحبك عن ميوله. تو دي هتقول له quelle est ta passion. نكتب كلنا على passion شغف أو ميول. tu veux savoir la météo. تريد معرفة حالة الطقس. تو دي سؤالنا ايه عن حالة الطقس quel temps fait-il. ما حالة الجو. ton ami te demande qu'est-ce que le vétérinaire fait. مين يقول لي يعني ايه vétérinaire. برافو عليك اللي هي دكتور بيطري. il soigne les animaux. tu demandes à un ami. أنت تسأل صاحبك où tu vas pour أين يذهب لكي prendre le train. يعني ياخد القطار أو يركب القطار. المكان اسمه à la gare يعني محطة القطار.
ton ami te demande صديق بيسألك qu'est-ce que tu fais pendant les vacances ماذا تفعل أثناء الأجازة هتقول له je vais au club chaque jour يعني يوميا بروح النادي je vais au club chaque jour. رقم 43 بنقول أن touriste te demande أحد السياح بيسألك les lieux de la tour de Caire مكان برج القاهرة تودي هتقول له et les plans de monument هو مليان آثار et les grands هو كبير pas loin d'ici يعني ليس بعيد عن هنا. tu demandes à un ami l'heure بتسأل صاحبك l'heure يعني الساعة سؤال الساعة quelle heure est-il كم الوقت. tu demandes à un ami pourquoi tu vas à la mer بتسأل صاحبك ليه رايح البحر il dit هيقول لي pour nager. tu demandes à un ami pourquoi tu vas au parc d'attraction أنت تسأل صديقك لماذا يذهب نكتب على دي مدينة الملاهي بارك داتراكسيون أكيد s'amuser pour s'amuser يا جماعة لكي نتسلى. مع آخر سيتياسيون عندنا في حصتنا النهاردة السيتياسيون نيميرو 47 بقول ايه في السيتياسيون بتاعنا tu acceptes l'invitation de ton ami بتقبل دعوة صديقك tu دي هتقول له يا ترى عشان اقبل دعوتك هقول لك ايه je suis d'accord. tu demandes à ton ami quelle est l'activité de cuisinier بتسأل صاحبك عن ايه نشاط الطباخ ايه ال دي هيقول il mange هو بياكل دي كرواسون il fait de croissant. tu demandes à un copain pourquoi tu mets un pull بتسأل زميلك لماذا يرتدي بلوفر parce que il fait froid. واخيرا ton ami te demande qu'est-ce que tu détestes au lycée صاحبك بيسألك ايه الحاجة اللي بتكرهها في المدرسة تقول je n'aime pas le maths. ده يا جماعة كان استعراض لأهم أسئلة في سؤال السيتياسيون اللي محتاجين نراجعها من دي أهم مواقف مرت علينا في أولى وتانية ثانوي. يا رب نكون وفقنا في تقديم فكرة السيتياسيون وتكون استفدتوا جدا من الفيديو بتاعي. كنت معاكم مستر محمد الجوهري استنونوا فيديو جديد مع دروس اللغة الفرنسية. ميرسي ميزامي au revoir.